السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم بقناتي فرح إنيفير. في هذا الفيديو سوف نتكلم عن تطورات فيروس كورونا ببلجيكا ومجموعة من المعلومات، فأهلا بكم دائما بقناتي فرح إنيفير. فبالنسبة للحالات الجديدة من عدوى فيروس كورونا فقد سجل البارحة حسب ما أعلن اليوم 3389 حالة جديدة مصابة بفيروس كورونا خلال 24 ساعة الماضية، وهذا يتبين بأن فيروس كورونا في الارتفاع مجددا ببلجيكا. وهذا العدد يعني 3389 حالة جديدة يعتبر أكبر رقم من حيث العدوى سجل ببلجيكا منذ بداية هذا الوباء ببلجيكا خلال يوم واحد فقط. الذي سجل البارحة يعتبر يعني أكبر رقم من حيث العدوى يسجل في يوم واحد، وهذا يبين جيدا بأن العدوى أصبحت في ارتفاع كذلك بدولة بلجيكا، والذي يبين بأن العدوى بارتفاع، حيث نرى أن في 28 من شهر سبتمبر قد سجلت 2773 حالة جديدة خلال 24 ساعة، في حين سجل في 29 من شهر سبتمبر 2895 حالة جديدة، والآن وسجل في 30 سبتمبر 3004 حالات جديدة. هذا يبين بأن الحالات ترتفع يوما عن يوم ببلجيكا. وفي المتوسط يبلغ عدد الحالات التي أصيبت بفيروس كورونا من ابتداء من 24 من شهر سبتمبر لغاية 30 من شهر سبتمبر 1913.6 يوميا. هذا يعني أن هناك ارتفاع بنسبة 20% مقارنة مع الأسبوع الماضي. ورغم أنه لوحظ في الأيام السابقة أن هناك تباطؤ في العدوى، إلا أن حاليا أصبح يرى بأن العدوى أصبحت أسرع مما كانت عليه مؤخرا. وقد لوحظ الارتفاع العدوى في مجموعة من يعني في كل بلجيكا، خصوصا في مناطق كان فيها العدد منخفض مثل نامور، حيث ارتفع العدد من 388 حالة جديدة إلى 632 حالة خلال أسبوع، أي بزيادة قدرها 63%، في حين تبقى دائما منطقة بروكسل هي التي تسجل أكبر عدد من حيث العدوى، حيث سجل 2965 حالة خلال أسبوع، أي هذا بارتفاع 20% مقارنة مع الأسبوع الماضي. وبالنسبة للمعدلات الاختبارات الإيجابية فتسجل منطقة بروكسل أكبر معدل من حيث يعني الاختبارات التي تكون إيجابية، الاختبارات الPCR، حيث يصل المعدل إلى 12%، وهذا الرقم هو شبيه بما يحصل الآن بفرنسا وإسبانيا. بعد بروكسل من حيث معدل الاختبارات الإيجابية تأتي منطقة لياج ب 8.8%، بعدها تأتي منطقة نامور ب 7.4%. هذا ما يبين بأن الارتفاع العدوى أصبح الآن أكثر حدة مما كان عليه. أما بالنسبة للوفيات فهي تبقى دائما يعني منخفضة مقارنة مع الأيام السابقة، حيث سجل 7 حالات وفاة خلال 24 ساعة الماضية، وهذا يعني أن هناك رغم ذلك رغم ارتفاع العدوى إلا هناك انخفاض في عدد الوفيات. هناك أيضا ارتفاع في الدخول إلى المستشفيات، حيث هناك ارتفاع بنسبة 50% مقارنة مع الأسبوع الماضي. Il y a eu près de 3400 nouvelles contaminations enregistrées ces 24 dernières heures. 818 personnes sont actuellement hospitalisées, dont 184 aux soins intensifs. On va détailler ces chiffres avec vous, Guillaume Wolf. Bonjour. Vous êtes à l'hôpital de Jolimont à la Louvière. Les chiffres sont clairs, les hospitalisations repartent à la hausse. Oui, tout à fait, Laurent. Plus de 800 personnes hospitalisées pour l'instant en Belgique, sur tout le territoire. Il faut remonter au 2 juin pour retrouver autant d'hospitalisations chez nous. Mais la situation n'est pas la même qu'en mars, par exemple, pour autant. Pourquoi ? Eh bien, parce que si on regarde un graphique, le graphique qui s'affiche sur votre écran, on voit que l'augmentation est plutôt lente, plutôt régulière, plutôt stable. Il a fallu 15 jours pour passer de 400 à plus de 800 hospitalisations. 15 jours pour le temps de doublement, alors qu'au début, en mars, on était à 3 jours, 4 jours. Donc ça allait beaucoup plus vite à l'époque
que maintenant, c'est donc, on pourrait se dire, ce contrôle. Oui, mais tout n'est pas là parce que la situation n'est pas homogène sur tout le pays. Ainsi, sur les 800 hospitalisations, un tiers, 250, sont juste à Bruxelles. C'est quand même beaucoup quand on compare par exemple avec le Hainaut, même nombre d'habitants et seulement 93 personnes hospitalisées. Donc là, on se rend compte que c'est pas la même situation. Un médecin ici de l'hôpital de Jolimont disait qu'on est ici à 1/5 de la situation de mars ou d'avril. D'où une réflexion à Bruxelles, celle de transférer des patients hospitalisés des hôpitaux bruxellois vers les hôpitaux de province pour mieux répartir les hospitalisations aussi en soins intensifs. C'est quelque chose qui se fait déjà entre hôpitaux bruxellois, mais ça pourrait se faire entre hôpitaux sur tout le territoire. Donc on le voit, l'augmentation au niveau national est plutôt régulière et stable, mais au niveau local, il y a des questions qui se posent et une inquiétude à Bruxelles. Merci beaucoup Guillaume pour cet éclairage en direct. Et notre nouveau ministre وقد أكد وزير الصحة البلجيكي الجديد بأن من الأفضل على الأشخاص مع ارتفاع العدوى ألا يلتقوا إلا مع 3 أشخاص بدل 5 أشخاص الذي حددته الوزيرة مسبقا. يعني الأشخاص المقربين منا الذين لا نعمل معهم مسافات اجتماعية أفضل أن يكون الالتقاء فقط مع 3 أشخاص بدل 5 أشخاص. وهذه نصيحة من وزير الصحة الجديد وزير الصحة الفيدرالي وهذا ما نراه بالتفصيل بهذا الفيديو. exprimé ce dimanche. Il se dit inquiet de l'évolution de l'épidémie. À titre personnel, il conseille de limiter ses contacts en dehors du ménage à seulement 3 personnes. Je vous propose de l'écouter. Il est au micro de Silvia Falcinelli. Mais je crois qu'on peut rester dans l'architecture qui a été décidée par le gouvernement précédent. Donc c'est une norme individualisée en ce qui concerne les contacts rapprochés. Rapprochés, ça veut dire 15 minutes ou plus, moins d'1,50 m, pas de masque. Ça, c'est un contact rapproché. Et donc, on a dit au maximum 5. Personnellement, je crois que 3 est mieux que 5. Et donc, à mes amis, je dirais, peut-être il est sage de limiter ça à 3. Hein? Rien n'a été décidé. Je ne suis pas en panique, mais je vois les chiffres et on connaît les dangers de cette situation. On connaît les risques. Le risque, c'est le dérapage, c'est l'explosion. On peut l'éviter et ça dépend de nous. الرئيس الأمريكي ما زال يؤدي واجباته الرئاسية على أكمل وجه على الرغم من قلق الأطباء بعد أن هبط مستوى الأكسجين في دمه. هذا ما يحاول الرئيس الأمريكي تأكيده عبر هذه الصور التي نشرها من مكاتب مستشفى والتر ريد العسكري وعبر الفيديو الذي نشره وبدا فيه منهكا. حين جئت إلى هنا كنت أشعر بالإعياء، أما الآن فأحس بتحسن كبير. الأطباء يعملون بحزم لإعادتي إليكم بسرعة. سأعود على ما أعتقد قريبا جدا. شكرا جزيلا لكم. كبير موظفي البيت الأبيض مارك ميداوز أكد أن الوضع الحالي لا يستدعي نقل السلطة من الرئيس الأمريكي، وأعلن على قناة فوكس نيوز الأمريكية أن ترامب حقق تحسنا لا يصدق بعد أن كان مصابا بالحمى وبعد الشكوك حول حقيقة حالته الصحية. الأطباء يؤكدون أن وضعه جيد لكنه ما زال في مرحلة الخطر، في حين قال ميداوز سابقا قبل تراجعه عن أقواله أن اليوم الماضي كان مثيرا للقلق وأن الساعات القادمة ستكون حاسمة لتحديد مستوى تعافي الرئيس الأمريكي. لا نعرف ولا تعرفون ما الذي سيحصل خلال الفترة القادمة. أعتقد أن هذا هو الاختبار الحقيقي، لذلك سنرى ما سيحدث خلال اليومين المقبلين. لم يكن لدي خيار لأنني ببساطة لم أرغب بالبقاء في البيت الأبيض. لا يمكنني فعل ذلك. اضطررت للخروج. لا يمكنني أن أبقى محبوسا بغرفة في الطابق العلوي وآمنا بالكامل. في حين يتصدر المرشح الديمقراطي جو بايدن استطلاعات الرأي مع اقتراب موعد الانتخابات الرئاسية، وعلى الرغم من المعلومات المتضاربة حول صحة الرئيس الأمريكي، تجمع مؤيدوه أمام مستشفى والتر ريد لتقديم دعمهم للرئيس الأمريكي. وفي نهاية الفيديو أتمنى لكم الصحة والعافية وأهلا بكم دائما بقناتي فرح إنيفير.